حضور پاڪ عليه الصلوة والسلام جي هڪڙي پاڪ حديث آ، درود پڙھ ته مان تنهنجي خدمت ۾ عرض ڪندو وڃان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. امام الانبياء صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا ته رمضان شريف جي پوئين ڏهاڪي ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي ٻانهن جي هر هڪ دعا قبول فرمائيندو آهي. صحابه ڪرام عرض ٿا ڪن يا رسول الله هر هڪ دعا الله جو وعدو سچو اوهان جو به فرمان سچو پر اسان ڪافي اهڙيون دعائون گهرندا آهيون جيڪي ظاهر ۾ اسان کي انهن جو نتيجو انهن جو عمل هنن جو اثر نظر ڪونه ايندو آهي. ٻانهو جيڪڏهن ڪا الله پاڪ کان دعا گهري ۽ ظاهر ۾ هن جو اثر نه ٿئي هو محسوس ڪندو آهي ته منهنجي دعا قبول ڪانه ٿي آهي. نبي پاڪ جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، ائين ناهي، الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات دعا کي ٻن حصن ۾ تقسيم فرمايو آهي، هڪڙي اها دعا جيڪا آخرت جي لاء گهربي آهي، ٻي اها دعا جيڪا دنيا جي لاء گهربي آهي. الله تعاليٰ ٻئي دعائون قبول فرمائيندو آهي، پر الله تعاليٰ فرمائي ٿو، ٻانها! آخرت جي لاء جيڪا به دعا جيئن به گهرندو آهيان مان اها منظور ڪري تنهنجي دعا کي قبول ڪندو آهيان، پر دنيا جي دعا جيڪا تون مون کان گهرندو آهين، جيڪڏهن ان ۾ تنهنجو فائدو مان الله کي نظر ايندو ته اها تنهنجي دعا ائين ئي قبول ڪندو آهيان، پر جي ڀلا جيڪا شيء تو گهري آ، ان ۾ منهنجي علم مطابق تنهنجي لاء فائدو ڪونهي ته مان دعا ته قبول ڪندو آهيان، پر ان جي عيوض ۾ دنيا جون مصيبتون تو تان ٽاري ڇڏيندو آهيان. تنهنجي دعا رد نه ڪندو آهيان. تنهنجي دعا کي رد ڪونه ڪندو آهيان، پر تنهنجي مٿان نبي پاڪ فرمائن ٿا، صبح کان شام تائين، شام کان صبح تائين ايتريون مصيبتون اينديون آهن جو جيئن آسمان مان مينهن جا قطرا وسندا آهن ۽ اهي مصيبتون توکي زمين تي هلڻ نه ڏين، پر جيڪڏهن تنهنجون دعائون قبول ڪونه ٿينديون آهن تنهنجي خيال ۾. لک رپيو گهريم ڪونه مليو، پٽ گهريم ڪونه مليو، قرض لاهڻ جي دعا گهريم ڪونه لٿو، بيمار جي شفا لاء دعا گهريم ڪانه بيمار کي شفا ملي. الله تعاليٰ فرمائي ٿو تنهنجي خيال ۾ دعا قبول نه ٿي. الله تعاليٰ فرمائي ٿو اهي حڪمتون مان پنهنجون پاڻ ڄاڻندو آهيان، دعا تنهنجي قبول ڪندو آهيان پر ان جي عيوض مان تو تان ٻيون مصيبتون ٽاري ڇڏيندو آهيان. الله تعاليٰ فرمائيندو آهي، ادعوني استجب لڪم، او منهنجا ٻانهؤ! گهرڻ توهان جو ڪم آ ته قبول فرمائڻ مان الله تعاليٰ جي ذات بابرڪات جو ڪم آ. الله جو وعدو سچو آ. الله پاڪ جي ذات بابرڪات هن ڀلاري مهيني ۾، هن ڀلارن ڏهاڙن ۾، انسان جي مٿان وڏو ڪرم فرمائيندو آ. ايتريون نعمتون عطا فرمائيندو آ جو ٻانهي کي ان جي خبر ئي ڪانه هوندي آ. درود شريف بلند آواز سان پڙهندا.